جينا لدعوة كريمة، جينا لدعوة كريمة للهجان، للشيخ عايد عسى عمره طويل. نعم. شيخ المكارم حميد بن الخصال، والنعم يزهاك يا شيخ الجليل، والنعم يزهاك يا الشيخ الجليل. من عزوة الصعيب مروية السلال، اللي منها وصلت النار الفتيل. هذا رموز الكرم، مضرب مثال يشهد بها الجيل، جيل بعد جيل. والمرجلة ما لكم عنها محال، أنتم هل الجود مزبن الدخيل. يا أبو فرح معرفتكم راس مال، وزيارتك حق وزيارتك واجبة والله وكيل. ومجلسك عامر وتنصاها الرجال، ومجلسك عامر وتنصاها الرجال، واللي يبى الصدق هذا هالدليل. واعطيه نفس الإجابة والسؤال، ما أقول غير الصحيح ولا أميل. تقلط الحيل مع صفر الدلال، والنجري لدق تسمع له عويد. واللي عزمنا وقال انه تعال فرحان، اعده مثل سيف صقيل. كلم وكلم وعاد الاتصال، وقلت ابشر ابشر وجايك يا الزميل. وختم صلوا على محمد وآل، ما جبت في مدحكم غير القليل. وسلام. صح لسانك.